سلامتی مہرواناں، ہر کجا ئے وش وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ مہروان، انچو کہ دوشی ما پٹھان مووی ءِ ریویو دئیگا اتاں، گڑا سنجے لیلا بنسالی ءِ ذکر اتک۔ گڑا من گوشتگ ات کہ ضرور سنجے لیلا بنسالی ءِ سرا گپ بی۔ سنجے لیلا بنسالی ناں بلکیں بالی ووڈ ءِ، بلکیں پوریں دنیا ءَ کہ ہر جاگہ فلم میکنگ بی یا فلم مزنیں اسکیل ءَ شوٹ بی یا کہ فلم چاروکاں یا فلم سمجھوکاں، تو سنجے لیلا بنسالی ءَ بہ شریں وڑے واقفاں و شریں وڑے زاناں۔ پرچہ کہ سنجے لیلا بنسالی سکیں مزنیں نامے فلم دنیا ءَ۔ تو منی مروچی گپ سنجے لیلا بنسالی سرا چمیشکا کہ سنجے لیلا بنسالی منی دل دوستیں ڈائریکٹرے۔ کہ سنجے لیلا بنسالی ءِ ہر ہما جوڑ کتگیں تامر کہ آئی جوڑ کتاں، من دراہ چارتگاں، شریں وڑے چارتگاں، منی دل دوستیں ڈائریکٹرے سنجے لیلا بنسالی۔ سنجے لیلا بنسالی ءِ ہمینچو فلم استاں، آیانی سرا مرچی گپ بی۔ بلے نا کہ سنجے لیلا بنسالی ایوک یک شریں فلم ڈائریکٹرے، بلکہ یک سکیں شوقیں رائٹرے و سکیں شوقیں کریئیٹرے، مردمے و سکیں شوقیں میوزک کمپوزرے۔ آئی داتگیں ہمینچو فلمز کہ استاں، ہمینچو فلماں تہا آئی داتگیں سوت، بزاں کہ آئی داتگیں سانگ بے مٹ و بے دروراں۔ مرچی گپ جنیں سنجے لیلا بنسالی و آئی ڈائریکشن سرا۔ سنگتا، انچو کہ ما شما دراہ سرپدیں، یک تامرے جوڑ کنگ ءِ ہاترا و دراہیں کارستانی، دراہیں کارستاں چہ مراد اش کہ ہر چیزے کہ تامرے لوٹ ایں، آئی ءِ کسے کیمرہ ءِ دیم ءَ یا کیمرہ ءِ پشت ءَ۔ اے دراہیں کارستانی و اژدری ایں و لازمی و ضرورت و ہست و ہست۔ بلے ڈائریکشن یا کہ ڈائریکٹر ہما کہ استیں ڈرائیور ایں۔ اگاں گاڑی ستر نوک بہ بی، گاڑی ٹائر شوق بہ باں، بلے گاڑی جند شوق بہ بی، گاڑی شر و سپا بہ بی۔ اگاں گاڑی ڈرائیور شر مہ بی یا گاڑی ڈرائیور جند مہ بی، گڑا آ گاڑی نہ رو، امپاسبل ایں کہ دیما بتریت۔ تو سنجے لیلا بنسالی یک ہمے وڑیں ڈائریکٹرے، ہمے دابیں ڈائریکٹرے۔ نا کہ ایوک شریں فلم آئی ءَ ڈائریکٹ کتہ وتی کریئر ءِ تہا، بلکہ آئی فلماں تہا آئی ءِ کتگیں کار ترا واضح صاف صاف گندگ ءَ کایاں کہ چنچو ذمہ داریں مردمے اور چنچو وانندہ ءِ اور چنچو زانتکاریں مردمے وتی فیلڈ ءِ حوالہ ءَ۔ آئی ءِ ہر ہما فلمانی گپاں ما بجنیں۔ یبرے آئی ءِ کتگیں فلمانی سرا گپ جنیں، فلم ءِ نام ءَ گریں کہ ہما فلم کہ من زیادہ چارتگاں، منی فیورٹ آں، اور پدا گڑا سنجے لیلا بنسالی سرا گپ بی۔ شما اگاں سنجے لیلا بنسالی ءِ کجام ہم فلم چارتا، گڑا فلم بلیک، رانی مکرجی، امیتابھ بچن، اے فلم یقیناً شمے دیما کپتا و اشتا امیتابھ بچن ءَ چی ایکٹنگ کتا و رانی مکرجی ءَ چی ایکٹنگ کتا۔ ایکٹنگ و است، اے ہر دوکیں یک نیمگے ءَ، بلے چونکہ رانی مکرجی ءَ فلم بلیک ءَ ساری ہم گپڑے فلم کتگ، ایشی ءَ رند ہم گپڑے فلم کتگ و امیتابھ بچن ءَ ہم گپڑے فلم ساری ءَ کتگ، گپڑے فلم رند ءَ کتگ۔ بلے بیا کہ اے ڈائریکشن ءَ کہ اے دوئیناں کار کتگ، نا کہ ایوک ایشانی ازمکاری شمارا سک باز دوست بیتگ و ادا زانگ بی کہ گاڑی ڈرائیور سکیں پختگیں ڈرائیورے بیتگ کہ ایشی ءَ بہ آسانی وتی جہاز یا وتی گاڑی منزل ءَ برتگ، لینڈ کتگ یا سر کتگ۔ فلم بلیک مدامی منی فیورٹ بیتا۔ من تنی وہدی بارے چنچو رندا چارتا، منا وتارا یاد نہ کن۔ تو بلے ایشی کہ من سک چارتا۔ یا فلم بلیک ءَ پد کمو تب چینج کتا سنجے لیلا بنسالی ءَ کہ آئی ءَ فلم بنائتا ہم دل دے چکے صنم۔ آئی تہا ایشوریا رائے اور کہ استے سلمان خان۔ آئی تہا، آئی فلم ءِ ڈائریکشن ءَ بچار، فلم ءِ سیٹ ءَ بچار، فلم ءِ سانگ ءَ بچار، ادا چہ ترا زانگ بی کہ چنچکیں مزنیں ڈائریکٹرے۔ یک فلم ءِ دگہ اتکگ ات سنجے لیلا بنسالی ءِ، منی دیما گوستگ ات، من چارتگ ات ساوریا کہ آئی توکا کیمیو کتا، فرسٹ ٹائم اتکا، منی خیال اگاں من غلط مہ باں، رنویر کپور۔ آ تامر منا دوست نہ بیت کاسا، بلے تامرے ءَ۔ اے وڑیں مردمے بیت نہ کن کہ انڈین فلمز بچاری یا شوقیں فلم بچاری تو خاموشی فلم آئی دیما نہ گوستا۔ یار چی کمالیں فلمے۔ نانا پاٹکر ءِ ڈائیلاگز انگت ءَ گوشان توکا ایں، او ڈائریکشن ءَ بچار چچو بہترین انداز ءَ ڈائریکشن دیگ بیتا۔ تو اے درائیں فلمز آں کہ ایشانی چارگ ءَ پد من گوشتا یار سنجے لیلا بنسالی، اے وڑیں بازیں ڈائریکٹر دگہ ہستا کہ آیانی من بلاہیں فین آں، آیانی سر گپ جناں، چونکہ راج کمار ایرانی ایں، یا دگہ دو سے انچیں مزنیں ڈائریکٹر ہستا، آیانی سر من ضرور گپ جناں، بلے مرچیگیں مئے گپ، مرچیگیں مئے موضوع، مرچیگیں مئے سرحال سنجے لیلا بنسالی۔ شاہ رخ خان ءِ فین ما ہما وہدا بوتگاں کہ شاہ رخ خان ءِ فلم دیوداس منی دیما گوستگ ات۔ یار دیوداس توکا اگر شاہ رخ خان یا جیکی شروف یا مادھوری دکشت یا ایشوریا رائے مہ بیتینا، کسے جیڑت کن کہ اے فلم چو نہ بیتگا، بلے بالکل بیتگا۔ اصل کمالات ادا ایکٹرانی و ہست، کارستانی و ہست، بلے یار ہما دابا کہ ڈائریکشن دیگ بیتا، ہما وڑا کہ نریشن دیگ بیتا، تامر ءِ موشن کمال ایں، کمال ایں، کمال ایں۔ اے فلم ءَ یبرے پدا بچارے، کسی ساری چارتا، ایشی پدا بچارے، یک یک سین ءَ پوز بکنے بچارے، پشت ءِ ریڈ زون ءَ، تاکہ یک مردمے اگاں کارا ایں تو آئی ایکسپریشن ءَ بچارے، آئی باڈی موومنٹ ءَ بچارے، آئی گد و پچ و پوشاک ءَ بچارے، سیٹ ءَ بچارے۔ تو اے وڑیں کریئیٹو مردم، اے وڑیں کریئیٹو ڈائریکٹر، اے وڑیں وانوکیں ڈائریکٹر باز کم رسیتیں کہ سنجے لیلا بنسالی۔ اور پدا کہ ہمے وڑیں فلم دیما بیائیں یا باجی راؤ مستانی، یار چی فلم ایں؟ یا پدماوتی ءَ بچارے، زبان ءِ وست کہ استیں تئی، دیپیکا پڈوکون گوشگائیں، یار منی زندگی اگاں سنجے لیلا بنسالی وڑیں یک ڈائریکٹرے یا رائٹرے یا اے وڑیں لائقیں مردمے میتکے، مرچی من انچکیں مزنیں سپر اسٹارے من بیتگ تا من دنیا ءَ نزانتگا۔ یار رنویر سنگھ ءِ و تامر شما دراہ چارتگاں، بگندے دیما بھی کائیں شما چارتے، اور پدا ہمے تامر کہ ہمے فلمز کہ ایشی ءَ گوں سنجے لیلا بنسالی ءَ کتگاں، ایشی ءَ برو بچارے۔ چو کہ رام لیلا بہ بی، پدماوتی بہ بی، یار پدماوتی کو شاہد کپور ءَ چون بہترین پلے کتگ۔ شاہد کپور کریئر ءَ دو فلم منا سک باز دوست بیتا، یکے حیدر ایں اور دومی پدماوتی ایں۔ ادا بھی ڈائریکشن ءِ کمال ایں۔ اے ڈائریکٹر ءِ کاراں کتگیں۔ اور ایشی ءَ بعد لاسٹ فلم کہ منی دیما گوستگا من چارتگ گنگو بائی کاٹھیاواڑی۔ کمال یار۔ عالیہ بٹ ءَ ہزار فلم کتا، عالیہ بٹ ءِ کتگیں فلم منا سک باز دوست بیتگاں۔ شوقیں ایکٹریس ایں عالیہ بٹ، من نہ گوشاں، سکیں بہترین ایکٹریس ایں، اداکار ایں، شوقیں۔ ہائی وے فلم ءَ ایشی بغیر، راضی ءَ بغیر تا کہ گنگو بائی کاٹھیاواڑی ءَ درا۔ بلے گنگو بائی کاٹھیاواڑی تا اشتا جو کریکٹر انگو میں انصاف کنگا جو ڈائریکٹر فرماتا، کمال ایں، کمال ایں، کمال ایں۔ تو کل ملا کہ اشیں قصہ مختصر، سنجے لیلا بنسالی منی چوناہا فیورٹ ڈائریکٹر ایں کہ آئی ءِ بازیں دگہ سانگز ہستاں، انی سکون ءِ نام آئی البم بھی اتکا، من گوش داشت، منا باز سکون رست۔ تو سنجے لیلا بنسالی دیما ہم فلم لاتے اناؤنس بیتا، دیما ہم آئیگی ہیں، بلے سنجے لیلا بنسالی فلم یا کسے ڈائریکشن چارگ لوٹی یا سکگ لوٹی یا وانگ لوٹی یا کہ شوقیں ڈائریکشن داتگیں فلم چارگ لوٹی، گڑا من سجیسٹ کناں کہ سنجے لیلا بنسالی فلم ضرور بچارے۔ سلامت بات ئے۔ اگاں گپ چیزے شما راست، شما ضرور مارا کمنٹس کت کنے۔ پدا دیما کوشش کنے کہ دگہ شریں ڈائریکٹر یا رائٹر سرا گپ بجنے۔